هي آڱر اڪيلي ڪنهن کي هڻان ڌڪ لڳندس؟ ڳالهاء بابا. ٻه آڱريون ملائي ڪنهن کي هڻان ڌڪ لڳندس؟ ڳالهايو. چار آڱريون ملائي ڪنهن کي هڻان ڌڪ لڳندس؟ پر ائين مٺ ڪري جو ائين ڪنهن کي ڏانداريء تي هڻان ته ٻٽيهي ٻاهر ڪڍندومانس يا نه؟ ابا ٻڌايو، ابا ٻڌايو. مان ڪيترو به وڙهندو رهان، مان اڪيلو هان، منهنجي قوت توهان آهيو. منهنجي طاقت سنڌ جو عوام آ، منهنجي طاقت سنڌ جا ماروئڙ آهن، منهنجي طاقت سنڌ جا حلالي فرزند آهن، اچو اڄ بغير ڪنهن مذهب، ڪنهن فرقي، ڪنهن پارٽين کان بالاتر ٿي ڪري اچو ته هڪ مٺ بڻجي ڪري دين جي دشمنن کي به للڪاريون، ڌرتيء جي دشمنن کي به للڪاريون، دين جي دشمنن سان به مقابلو ڪيون ته ڌرتيء جي دشمنن سان به مقابلو ڪيون. توهان تيار آهيو منهنجا سپاهي ٿيڻ جي لاء؟ توهان تيار آهيو منهنجا ٻانهن ٿيڻ جي لاء؟ توهان کي رڳو ان جي ڪري نٿو وڻان جو مون کي پٽڪو آ. توهان کي رڳو ان جي ڪري نٿو وڻان جو مون کي ڏاڙهي آ. ٻي ڪمي ڪهڙي ڪئي آ؟ ملو آ سائين ملو آ. ابا ملو آهيان نه چور ته ناهيان نه. ابا ملو ضرور آهيان سنڌ جو غدار ناهيان. ملو ضرور آهيان سنڌ جي حقن تي ڌاڙا هڻڻ وارو ناهيان. ملو ضرور هان سنڌ جي زمينن کپائڻ وارو ناهيان. ملو ضرور هان نوڪرين کپائڻ وارو ناهيان. فيصلو توهان کي ڪرڻو آ ملي سان هلڻو آ يا ڌرتيء جي غدارن سان هلڻو آ. فيصلو سنڌ جي نوجوانن کي ڪرڻو آ. فيصلو سنڌ جي ماروئڙن کي ڪرڻو آ. مان کي قبول ڪرڻو اٿو ته مان کي ڏاڙهي ۽ پٽڪي ۾ قبول ڪرڻو پوندو. مان سان هلڻو اٿو ته هن حلي ۾ مان سان هلڻو پوندو. باقي جيڪڏهن توهان چاهيو ٿا ته مان توهان جي ڪري پٽڪو لاهيان، مان ڏاڙهي لاهيان ته ادا اهو ڪم مان ڪونه ڪندس. مان کي قبول پٽڪي ۽ ڏالهي ۾ ڪرڻو پوندو. مان سان هلڻو هن روپ ۾ پوندو. ها اهو توهان سان واعدو ٿو ڪيان، توهان جي ارمانن تي پاني نه ڦيرائيندس. توهان سان اهو واعدو ٿو ڪيان، توهان جي ارمانن سان غداري نه ڪندس.